كونفور قلبيتان حتى اللي بسايو وحنبلان إذن قادينا إن كونفور قلبيت أورير شبه الله دهوسي أي حقوق دهوذا كهلان أو أيسان عدنا أدوا فريسانين حقوق ده أي ليهينو ساعة رير والبوحي وليهي قبل كان وحي أمودانيهي إن أنصور دي عينو ميسك أنصور سارنو هدي برنامج كاسن الله أقلان وايو أو أورير شبه الله دهوسي حقوق ده أي ليهين أي اسكو ديان داد قار إني هور استاغان إن أنا أنقى كييلين. بسم الله الرحمن الرحيم. السلام عليكم ورحمة الله وبركاته. كل أنت ونكسن داود يال حلقان ووغال تيفي أنيقو حناهي محمود أحمد كسر وادا فلنقين تا مان تا وحا استوديا تلفشن كا إلجوغا حسين شيخ محمد شيخ محمود دادكا انتي سبضان آدو قرؤيهن قعال رصداي حسين وحكم دي هاي سياسيين تكسو جدا كوفر قلبيد وحونا inta badan aad uga baratay inuu ka hadlo xaaladda koonfur galbeed iyo sida koonfur galbeed ay heeda uu ku toosi karto gaal wuxuu ka mid yahay musharaxiinta u taagan xilka madaxweyne ku xigeenka maamulka koonfur galbeed wuxuu waqtigan madaxweyne ku xigeen koonfur galbeed samayeen gaal ku soo dhawo ogaal tv aadan u dhawahay ogaal tv ee raasinkeeda iyo adiga oo raasinkeeda qaadayna aad iyo aad idin kaaga mahadcelinayaa aad iyo aad waxaan raadinayaa kamar kora ka hadal badan aad fursad ii siisid isla markaana aad iga ajabtid in xaaladaha koonfur galbeed aan ku weydiin karo waxa ka taagan si buuxda aad ii weydiin kartaa wax kasta oo koonfur galbeed ku saabsan mahadsan tahay aadan kaaga mahadcelinayaa sidaa noo ajabtay bal markuwaad waxaan ku bilaabaynaa wareysigeenna dahanan kaga qaadaynaa waxaan waxa ku haynaa ka ogaal ahaan t v in aad ku jirtid odhale aad ku doonaysid madaxweyne ku-xigeenka maamulka koonfur galbeed ulo waqtigan ahayn bal arrintaas maxaa ka jira haa horta adiga iyo dhegeystayaashii dhegeysanaya dhammaantood horta halkan ayaan ka salaamayaa waa sax waxaan ahay anigoo ah xuseen sheekh maxamed sheekh maxamuud oo loo garan ogyahay gacal rastaay waxaan ahay musharax u taagan qabashada xilka madaxweyne ku-xigeenka koonfur galbeed ayaan ahay maxaa la dhahay to waana arrintaasaan ololaheedaan hadda ku jira waa gartay gacal waxaan ognahay in koonfur galbeed waqtigan madaxweyne ku-xigeen lahayn bal waxaad xog naga siisaa doorashada hadda dhici doonta sida rajadu tahay ma ku jirtaaba in madaxweyne ku-xigeen koonfur galbeed ay yeelato koonfur galbeed madaxweyne ku-xigeen waa leedahayoo macanaa dastuurku waa ku qoran tahay in koonfur galbeed madaxweyne ku-xigeen ay yeelato laakiin yacni duruufo badanoo jiray awgood iyo dadkii meesha maamulka hayay iyo dadkii maxaa lahayto xilkaasi lahaa oo aan isku howlin arrinkaas dartiis ayaa horta u imaan waayay xilkaasi u noqon weysa laakiin koonfur galbeed in madaxweyne ay ku-xigeen ayaa dastuurkeedu waa ku qoran tahay waxyaabaha hadda la rabo shirka dib u heshiisiinta la qabanayo qodobada maxaa la dhahay in afgarad laga gaaro oo aan u ololeyneen ololeheenna ugu horeeya uu yahay ay tahay in koonfur galbeed maamulkeedu waa qabyo in la qabyatiro oo la dhammaystiro oo maamul qabya uusan ahaanin maamul madaxtooyadiisa ay dhammaystiran tahay madaxweyne leh ku-xigeen leh baarlamaankiisa hadduu u dhammaystiran heerarkiisa kala duwan sidoo kale wixii ka dhiman marka shirkaas dib u heshiisiinta rabnaa in is-afgarad ay beelaha ku gaaraan oo ay maxaa la dhahayto la dhammaystiro barnaamijkaasmasata gacal koonfur galbeed sida ogsoon nahay waxaa ka jira waxa la awood qaybsi iyo beelo sidoo kaleas loo kala leeyahay madaxweyne ku-xigeenka sida dastuur ku qoran koonfur galbeed beelaha u tartami karaa koonfur galbeed horta waxaa jira dastuurka laguma qoro beel hebela kanle horta wax dastuurka lagu qora maaha waa is-afgarad heshiisis-afgarad waaye is-afgaradka horey loo gaarayna waxaa waaye beel hebel in si ku meel gaara si ku meel gaara inta laga gaarayo qof iyo cod inta laga gaarayo maamulka waxaa lagu dhisay qof iyo cod inta laga gaarayo beel walba waa hebel in loo cayiro beelaha digili mirifle madaxweyne iyo maxaa lahaayto sidoo kale guddoomiye baarlamaan baasha biimaal ayagana maxaa lahaa inay madaxweyne ku-xigeen qaadato beelaha kale oo dhan cid walba waxbaa loo cayimay wixii laakiin si fiican uma dhaqan gelin laakiin markaana madaxweyne ku-xigeen yaa u tartami karaa sida la isku fahmay dastuurka sida maxaa lahaayto sida
جنتلمان اجريمنت اللي يراهدو وحال ليسكو فاهم وحواي ان باش بمال كلي اي اوتر تنتو مالحوين كوحيانكا سيد شركة مركي كونفرق البدلة نساينا سيدا سال ليسكو افقرته حتى انا شركة دي بو انجيسين تا وحيابها عن ربنا ان ليسكو افقرته دود دينا ميسك عن صور ربنا ان صور صارنا ودود داس مركا اذيبو بمال متى ها أنا غير شبه الله هو سان هاي وحنا كسر جيدا بلا بيمال كسر جيدا قرعان وحنا كسر جيدا ده ما ذبحنا إيه إن ذبحنا حوالين إنك على نقطة مركان ها وقلت إن مركب بروشدة أرماه سياسة لقى شيء كار ما أرماه ديان كا واحد جري إن أنت بدن أرماه شبه الله هو سان كل هذا يا وبيش عاد كنا الله تدي دكتو إن أنت بدن اللي يراده شبه الله هو سه هي هاستك تا قبل كان بلادر ديان الله كم ده ما حكيت رأنتا؟ والله يا أرتيل ده قفل بو وحوس كجعل أنكر لكن غير شبه الله هوسة إن أنتوا ده بدن إن كفر البيت إني كتر سناتو معمول كشبه إن محل كونف ما قبل كشبه الله هوسة وكتر سناتو معمول ككفر البيت أي كوكان عسيهين أرتيل ده نواتاس وجري كرندة بدن وقبا أما بلا كاركود وقبا الربو إن كفر البيت لقوس أدر شبه الله هوسة الربو لكن كفر البيت شبه الله هوسة ayadoo dadkaasna waxay u sababeynayaan ay leeyihiin xuquuq aan nagaga maqan shabeel koonfur galbeed maadaama aan xuquuqdeena aan ku haysanin waxaan rabnaa inaan gobolka inta ku soo darsano marka anaga waxaan leenahay gobolka shabeelada hoos xuquuqdiisa cid laga baryaayo loo hoos fariisanaayo ma jirto koonfur galbeed xaq uu gobolkaasi ku leeyahay anaga keenayno miiska soo saareyno dadka aragtida qabo in gobolka meel kale lagu darane anaga qancineyno waxa ay ka maqan ayaga anaga keenayno marka waxaan leenahay مشان أحمد عنك يعني قال هو تغيري إن شبه هذا هو كفر البيت سيدي هرة كفر البيت شبه هذا أقامد هاد حد أنا وأقامد هان ده أنت تذكر لي شق بنه وحبان نجا ما قال لنا وحود حقه ده نجا أنتوا تاجن ما دام قلها معارض كهذا عن هاي محل كاسي ما ملك مركان لو ريم غير شبه الله ده حقوق ده دن هنا صور ده عصنا ربنا وان إدنا كبرنا نجا حق عنا جالس كله غير شبه الله ده إدنا اللي كبرنا ما قلت وحنا حقه هيا إن ده قالنا شبه الله ده كتير سن ما مل قبل كبنادر ورقد كسر بحلا لولو قطه محل كلا صوتها مامول حمدا هذا جرتين كم تهاي مامول كلفت قرين وحجابة أودي دنا هاي مامول وإيش كجري كرت هذا واحدين رسمي وعن هاي ما جرتوا لكن مامول حمدا جرتين كم تهاي إن قبل كان شاب الله هو سي أما جودة هان كونفر قلب يدورن هبع سنة مامول هكجرو هبع سنة أنت مامول كجرو ووح عن ربنا مامول كان فديت كلفت قرين وقت جيس أود عيا هذا كرسي جيس كل جناي إن ماشى وكبحه مامول كونفر قلب يدورن سد أحد إذا قبل أبود أهان محل هنان كرو سياسة أهان ديت كيدا قنعين كرو إنان ماشا كتالي ناربنا وان قرتي ساقالي توانكا سند كان رمالي وان تكودة وحا مدوحليت كيس رسمي قرد مع عزيز حسن محمد لفتقران هلا سنو ديري أجيب بارلمان كيسو عن صحيان أديقو أرمحاس ويدل مسور تقلي كران أرتا كورنينتا اللي شيغي هو شرعي داره وحكا جرى مالاهان لفتا قرين وقتي جي سوارنا ماذي ومدحويني هوري كونفور قلبات واي مدحويني هوري دولو دا كونفور قلبات واي وقتي جي سوارنا ماذي إذ لغا أقبال آي إلهي أبورتي مجرتو وحا اي كو قروح سيالي طبانك بيش عسيني وقدن بيسي إله هادا وقتي جان كورسي وقفرين شرعي داره وقفرية أنه يمرك وحانو تاغن هادان قولها مشرحين تنهي إن لفتا قرين محل دهايتو أنا شركة دبوا شيء سيندا قدومي على برلمان كشهادة محمد نور شهادة مدو وكو باقي إن أنك قيم كلنو ألفت قرين محل دهايتو مديسة إن دماتين الله شيءكو دارشان اللي هيرجليه تدها سانا مركا ألفت قرين وقت جيس وارد مادي مركا وحنده هنا ألفت قرين ومدحوني هون غير كونفور قلبت يدستور كونفور قلبت كل سيدي قبان لفتا قرانا ومدحويني وار وقتي جيسو واردما انو واقفتا واقفا واب واحب اتاقنا ولفتا قرانا ومعارض انو عاوه مددان وليه وانكو درسده ابدي دانا انك دان قولا مشارحين دانا انو هرمودو ان محال لها بالا بلشيدة كونفور قلبي وان قرتي وقال تيفي وحي هيسا ورقرال وشيقا يا ان شغاد محمد نور عاد المذوبي ومقالة مفتشوكو خال بلي ان شخصياتو كوجلو وزيركو هوري ماليدا فرغيتي ان مدحوني هوري مامولكاس شريف حسن شريف سكين
كلها كسؤال لبودي شيء سياسيين تكون فرق البدع كم تشركة جوب جو مكاد ما يعني شخصياً فرصة إيه مثلاً الحين الشركة سي عن كقيب قالوا مركا لكن محاك سو قرتي أو الوشي ما هو حلوشي إن شركة دي بوشيسين تبيش عشان تيجي بعدها وكفر مدونته إن كفر مدونه إن محل هاي سياسيين ترير كونفور قلبت دمان أنت معارض كمشرعين تون أنا كم إذا هاي دمان إن عن حق عسي تجنو أو عن كقيب قالنا شركة سنة وح دادي هنا أيو أو سو جيدين تيسنا لها قدوميا بارلمانكا شهادة محمد نور شهادة مدوهي ماركا مجرتا إن سياسية كوفر قلبات واد مدوبه ركعيو يكون شيئا إن كوفر قلبات ديگانا كمنا لغا عساسو عيدا مو كعضو شعبا مجرتا عدم تصليوش لغيشي ما شهادة مدوهي بارتوا قدوميا بارلمان كوفر قلبات إنو لحد حادية كان نغضو أيو اتاقين هاو كوفر قلبات سيئسان وحبا أغردين قلالاسها كوفر قلبات كجران شهادة مدوهي شقاكو مالها قايبنا كماهن تا صورت شهادة مدوهي أمت صومالي دو محال لايتو قلالاسي شعبكو قدوميا بارلمان كيا تان لبادنا وحاواي وحا قلالاسها وحا سكينيني ومددان كدرس الشدة وهذا المحل هاي تلقوه شيء إن شركة تبغى شيء سينتا لقى قبته أرنتا سلقاه شيءه تاسع كنتي إن وأنا قلت وحقولنا إن سنتا هاي وزارة الدارمة جودها وشخداس يهوستيجسي وزارة الدارمة جودها محاو قرصون ويجا مصنت أرنتا كوفر قلبت نورتا كونفور قلبت أرنتا هاي ده وحوا ينبر وان وحي قصيصة سياسيين تا كونفور قلبت قصيصة سياسيين تي بلش درير كونفور قلبت أي قصيصة دولة الدور يقول هاي دور كيقول هذا وحوا يهدي بلش داس أي سقبتو إن يسوف رجليسو أو رنك وناك محل ده هاي توكي دستور كجيبين أي ترى دستور كجيبيس كلهو كي وحنا إنت داس أي تراه مركا arin kaasna maxaa la hayto lafta gareen ba arinka oo wado muddo kororsigan oo waan kororsaday muddo uu leeyahay oo aan waxba ka jirin een maxaa la dhaa baalki waxay ahayd in een wasaaradda arrimaha gudaha iyo dawladda dhexe in arinkaasi maxaa la hayto ay wax ka dhahan laakiin waxaan dareemay in arinkaasi loo daayay gudoomiyaha baarlamaanka Shaad Maxamed Nuur Shaad Madobe oo shirka dib u heshiisinta la qaban doono markaas kadib haday wax kala ka yaani maasha ka dhashaan oo lagu heshiin way kadib ayaga islaayahay way waa doorkoodu ma qaadan doonaan waan gartay waxa isha tan tahay nin biimaala sasa samaan sax biimaal meesha soo xikmadda beelaha weyn ee ugu tunka weyn ee koofur galbeed degan لكن تمشى بدن أيا نزوجها تكو قال هن حلا إنه أيا أيا بيمار كم قن؟ نهرتا هرشة ولا ده هوسة أما محل هذا ما أنا هرتا كونفور قلبت حقي ده كدل ما أنا جا ما دام إن محل هاي شبه ولا ده سكت شو جيد أنا هاي شبه ولا ده هوسة دن أيا نهار لا يا بس بيمال كلمة دام هرشة ولا ده هوسة قرها دين توني هدين ادوال بو شرشبه الله ده هوسي وعدان هدين وذلان هدين دمان محل آيته كل يقول وداد ظلمون وايا حق شبه الله ده هوسو دان إبالة هدين ودان حقوق دو دان مقان كفر قلبادين وكو مقان تهي مارك أنا وحا اتاقان هاي دمان حقوق داس إنان هاديو ورير كفر قلباد قود أهان حتى كفر قلباد مامل كيدان وحي حقه وكا مقان إنان محل آيته بالك أن راديو هير شبه الله ده هوسو دان حقه كا مقان إنان راديو حلال بيمال كم قن؟ بيمال ده حلال ترب بدنا كم قن؟ وانا حين كل حين كاسو مركي ورلوه شيء كم ده؟ وعين تاين أيها النقدانا كم ده؟ تليال عيدان هرو الله عين تليال شو عيدان كمحل لايتو هذا ولي ما هين تليال تليال درويش تي هين تليها وح كل حين كنا بتسويت كفر قلب هذا هين حلال بدنا كم قن؟ أجر تليال عك بقى بدنا كم قن؟ مركي يا ويا خوفك جيت أقولي حقي بيش بيمال؟ والله هرتا لبروان وحواي أدا وح إسكالات سياسيين تي هراء نقوم متلاعي معمول ككونفور قلبت سياسيين تي هراء نقوم متلاعي فدرال كا أي هاد حق وده هرتا عدنا هرتا حق إللي قف حق أولي يا هاي عدنا لقبري ماي عد لقبري ياي ولقد توكسنا ما جرتوا مركا أي هاد إني حق وده سوق عتان ويسود عسدان مركا عدو قوين وحاسي هوري استاكتي وحاواي دادكا أنه من متلاعي إمامول كاس كجر هديد إمامول أليه كجرتو أو باش هذا حق هذا لقواي دهينا إمامول كاسي كتكتو أكتير هذا ورو حقين إلاعاد مهل كسو ديكتان إنات بناك استاكاني إهد ماركا مدعين دادكاسا هورتا لمبر وان حقين كجيفتي لمبر تو هدنا وحاواي
qofkii maxaa la maamuladii hadda iskaga ka dambeeyey oo Sharif Xasan iyo Ilaahay kuma darnaade iyo lafta gareen oo hadda joogo ayagana qayb bay ka ahaayeen laakiin waxaan rajaynayaa in hadda waxaas ay dhammaan doonaan oo reer Shabeellada hoos oo dhan xaqooda ay heli doonaan beel walbo Shabeellada hoos ka tirsan annagaa u taagan inay xaqooda helaan halkaanaan u taagana ma biimaal geliya maaha waa maasan tahay waxay tiri biimaal wax fara badana ka maqan tale kuxigeen taliyaal iyo madaxweyne ku-xigeenkii oo adigu aad ka mid tahay mashaaxiin u taagan beesha biimaal ma istaheshaa marka beesha biimaal waa istaheshaa koonfur galbeed waxa waaye dhul aad u baaxad weynay beesha biimaal ka degtaa lambar one waxa waaye ilaa Shabeellada hoose inta degmooyinkii hore kuwa hadda ma sheegaayo degmooyinkii hore Shabeellada hoose marka laga reebo degmada Walloweyn todobada degmo kale biimaal waa degaa sidoo kale gobolka Bakool maxaa la ahayto degmooyinkiisi hore marka laba degmada Rabdhuure ayuu maxaa la biimaal degaa marka biimaal koonfur galbeed madaxweyne ku-xigeen iska dhaafay waxaa xaq ah in madaxweyne uu ka noqdo hadda si ku meel gaar waaye waxaan waxa heshiiskii hore koonfur galbeed lagu dhisay waa ku meel gaar intii qofii cod laga gaaray balsaan wax u sameynaa la dhahay maane biimaal ma istaahilaa aad leedahay biimaal inuu madaxweyne ka noqdo istaahila madaxweynaha marna ay qaataan nimanka la yidhaahdo marifle mardigile ay qaataan mar biimaal u qaato maxaala taasu istaahilaa laakiin si ku meel gaara waxaa lagu dhisay in qofii cod inta laga gaarayo heshiiskaas guud oo la yidhaha madaxweyne ku-xigeen marka waxaas i ka badan u istaahilaa beesha walaalaha tiin ee digli aad bay u tabanaysaa helal badanaa ka maqan garaan maamulka cadaasii ka tabanaysaa anoo ognaa siyaasa mucaarada tahay beelaha digil arrintooda maxaa ka tiri madaxweyne ku-xigeenka koonfur galbeedna u sharaxantaa maxaana ka qaban kartaa haddaa aniga digil iyo biimaalkayi maaha dhammaan iyo macaawiyaha Shabeellada hoose degan arrimahan aan ogaanaa rabaa maala hawiyaha Shabeellada hoose degan ee muduuloodkii dadka Shabeellada hoose degan dhammaantooda xaqoodaan u taaganahay digilna waa lambar one dadka aan xaqooda u taaganahay beelihiisa kala duwan maxaa la dhahaa deegaan ma ahan xaq siyaasadeed keliya ma maqna meeshan maamulkiya habacsanaan nooga jirtaa maamul inaan toosino koonfur galbeed oo dhammaystiran oo madaxweyne leh oo ku-xigeen leh oo hay-adaheeday u dhammaystiran yihiin oo ciidan leh oo shaqeeyo ayaan annaga u taaganaa rabnaa inaan koonfur galbeed ka dhigno cid walba oo xaqma uu ka maqan yahay koonfur galbeed gudaheed uu xaq uga maqan yahay ama biimaal ha ahaado ama digil ha ahaado ama hawiye ha ahaado ama mirifla xataa gudaheed ciddii wax tabanayso inaan xaqooda aan u keenno oo aan dadka wax ay heshiis ku yihiin maamul heshiis lagu yahay oo cid walba wixii ay tabanayso inta laga dhagaysto wax laga qabto arrintaas aan u ordoonaa shirkan dib u heshiisiintana sababaha doodaha aan annaga la tegeynay ka mid tahay haddaan nahay golaha musharixiinta gaar ahaan anigoo reer Shabeellada hoose matalaayo qabiilada kala duwan oo dhan reer Shabeellada hoose degan ayaan aniga matalayaa cid walbana xaqa ka maqan anaa aqaano xaqooda waan aqaanaa cid walbana intaan dhegta loo dhacdayaashooda la kulanno aan leenahay war annaga shirka dib u heshiisiinta keliya ma ahan lafta gareen oo wax ku darsada keliya ma ahane waxa ii sheeg maamulka ka qaldan oo dhan xuquuqda ka maqan reer koonfur galbeed tabashada beelaha ay kala qabaan doodaas dhan aan rabnaa inaan miis ka dhigno oo laga falanqo oo heshiis laga gaaro intaan maamulka la dhisin koor beesha hawiye oo degta deegaano badan Shabeellada iyo koonfur galbeed ka mid ah iyada waxay markaa wax gardaanaysaa in ku-xigeenka oo biimaal aad tiri way leedahay adigu taagantahay inuu tartanto hawiya ku guuleystay waa tusaale ku-xigeenkii maamulka koonfur galbeed maxaad ka odhanaysaa marka horta koonfur galbeed waxa waaye cid walba horta wax walba waa u tartami kartaa anaa madaxweyne u tartami karo nin hawiya oo maxaanin hawiya oo madaxweyne u tartami karo nin miriflaan noqon karo nin digilaan noqon karo cid walbaa wax noqon karto koonfur galbeed qofka hadduu qof reer koonfur galbeed yahay xil ka reeban male xil kastoo u tartami karaa taas horta waa mid laakiin qofi cad inta laga gaarayo waxaa heshiisaa jira lagu heshiiyey oo gentleman qof walbo kaalintiisa iyadoo looga gentleman agreement waa afka qalaad lagu yiraahdo heshiis is afgarado beelaha u dhexeeya jiro waxaa laysku afgartay ayaa ahayd sida hadda maanta koonfur galmudug kasoo qaad galmudug maryaxaan keliya u tartami karo madaxweyne ku-xigeen gudoomiye baarlamaan dad yaroo dad la ogyahay ama murusaday ama waxa iska keliya u tartami karaan la ogyahay marka heshiis noocaasaa koonfur galbeed ka jiray biimaal annaga aragtidii hore aan xoojinaynaa heshiiskii hore la gaaray aragtidaasoo ah
والكونفور قلبت عد والبو أنت اللي جارة يا كونفور قلبت قف يعد أنت اللي جارة بل بلا وحي هشيس كويهين عد والبنا اللي جو قنعيه إن محل علي رأي الأمر كبيمال وحي هشيس كتوعه إن قدومية محل عقو محل مدحوين كحجان بيمال نقدان أو أي كلية قف أنا هنا وصل أطر كمان وقرتي أكسل على هنا سويد لفت الجرين هدي أسر تجر شو إن وهل كسرنا ولا ما يستو مش الحين تي مدحويناها ميدو مش الحين تا بحيو الله موقع ننسا لفت قرين هوتا هدو وانت وقت كان يروي جو شرع درو كفر ليها مانا لغا اقبالا انو ساند لما يستعدك اقبالا يسمالا هن اناغا هدان قولها مشارحين تانا هنا كما اقبالا انو سياسيين تر هير كونفور قلبين كما اقبالا يان بلسي در هير كونفور قلبين ما اقبالا يان ماركا ما يسورة قليس انو وقت لما يستو ما سورة قليس قد بدي سي حفلاتو كجيديني مرد قد والدقي افرسانو مركي حلقا مدحين الله دورتو حيري مرة بيقولي انان كها الله أربعة معارض كا قال كري حيان أيام دكروسيكا برلمان كا زحيي برلمان كا كلها بتم برلمان كا إيجي عيد كرا أو يالك سنة قال لا بكرة وندري كرا هذا الكاس لفت جرام كوس حيا سيدي سبحان الله برلمان أوجو يو إن بحونو كرسي وسيف فديو لفت جرين هرت حد وقت يجي سوار دم هذا ماشي شرع در هرت كوف فديا برلمان كنا ماشي شرع در كوف فديا برلمان كا المحل هاي تعد حد قدومي كحجان قدومي هرب برلمان كنا متجوجو قدومي المحل قدومي مالهم برلمان كوا يا باقي بيا ذي كم تاعي قدومي كحجان كبرلمان كا أي شرعية إن وحي المحل هاي تو أسرع أوسيدة دي سيدة شرعية أوجا ما دام مدحونو كحجان يوم مدحون الوقت يقوده ووضعناه مدحين وحين ما بجربه مدحين الوقت يسوى ناعي ماركا برلمان كمدده وكود درسيه ده ماركا هراء بشرع الدرائه وعشرع الدرائه أنا شرع منه قن كرام برلمان كنا تكال هذا الشان سومونا كسنين لفتا قرين مدده يسوى داماتي إن لفتا قرين شرعيه دي سأي داماتينه عد لقلا محل آهيتو حاجونا لفتا قرين مدده يسوى داماتي ميسي على داعي مجيو دستور كوحيكو قرانا اللي هرقلنا سقالي توانك وداماتي وقت يسا وقتي سواء ما ماشي وكتقايا وركو عندك وحان هذا الكائن عمل قورتو حدو على صورت قلينا مر حداد نقطي مدحن كخيين مركو مدحيلات كان ما راينا سوشال مركو كوسعدو الى نفط باقي نوغا سديقو بارلمان كو في القلبد ايا غاميي ان نفط غرانو خاصا بديسدو محلدا بارلمان كو في القلبد نفط غرانو سو جوغو مغو امي كرو بارلمان انك جوابتك بارلمان كونفور قلبد حيرك إيو واحد كفر قلبت إستجا مسؤولوا لكن واحد أنت أصلا دستور كقبين ور أصلا دستور واحد أصلا دستور كقبين برلمان كقوم دقائق كارب because دستور كان دلا أنصح صدي بلا كل شيء دلا كل شيء إن دستور كقف كي ما ذو قدومي ما ذو أسكح المرة أو واحد عدل جي لا يمالتاس واحد دستور كقب أحسن برلمان كما سمعينك دستور كفر قلبت مقرية إن marka oo madaxweynaha afartiisa u dhamaato in baarlamaanka ugu diri karin waa qoraya dastuur waxa ku qoran mudaxiladka madaxweynaha iyo ku xigeenkiisa waa afar sano baarlamaanka kuma dari karo cidna kuma dari karto kuu ku dareen markii hore waa la soo go'aamiyay bulsho beera ku soo heshiyay erga dastuurka ansixisay marka baarlamaanka waxa laga rabaa golaha wakiilada konfur galbeed waxa laga rabaa in sharciyada wixii dastuurka qoran inay ilaaliyaan cidii khilaaftana ay dhahan waa khilaaftay marka in dastuurka ay burburiyaan ma loogu dawo fariisanaayo baarlamaan marka baarlamaanka fudud wax lagama weydiiyay ma dukri soo ma muddo koror siga lafta gareen uu sheegay waa sharci darro baarlamaanka konfur galbeed wax sharci darro ah baarlamaanka mas'uul kama kabiid dambe barnaamijkan joogaa mudane سؤال هو جدا برينا كودي وحكم إذا مذكورس يكدي برمان كفر قلب تشير أيوك ويا الشكل فدي وحي كان مرضى حق رسانة يا قبتن حلبانو ميزانية دلي شعب كفر قلب ده مثله وأنا أركن أسكر قري كقام نيسا بل كفر قلب دوا ما مول دولدت أرنتاس بل محبولا مقطع هرتا وحق قلدا بارلمان كهرت حسقفك حلبان كحسانة دولية هاي واحد بلشدان إنه هو أديكو وش الحير كودي دستور كودو إلى عليه أي حسانة دولية وها قرتي إن قدر رو
محل لا يتلفت جرين أو عيدا أصوت درو قفك أركتي دي سديدا إن ماشي حوق لوغا سارو لجو جوبو وحاسو أن وحيابها أن ديدن هي كميتاي وانا قردرو وانا يعني بارلمان كاسال روا إن بارلمان كا إنو سن حر نقمن هذا بارلمان كا مدودو كدر لليه ما هو ده ساسو كلي محل قارنا محل أنت لعلوش لا لا قارنا لهندري سداس الأولية مركب بارلمان كا وح كدر مركب أرين كاسو أرين شر درا إن قفك حلبانك حسان الديس اللي واحد قدبه قفك عاسي محل الله دادو متلا قبلو متلا دقمو متلا كونفرق البيتانو متلا إن محل الله يتو إن لوسو أديكسدو إذن لوسو أديكسدو اللي يرادو لقدان قديو فرق اللغة سارو جوغلو كيستو حلوك وحاسونا واح دولد نماذا كونفرق البيت بربورينا يكمتا وانا أرنكا آن دي دانا هي لفتاكرين آنكو عيسا نوا حديا مدحو لكحينكا مامول كونفرق البيت آدن قدتيد ملغي يابا إن شخصيات أمر كسود بحيي إن حلبان نظر ما لو أنا أشرف كذا إن محكمة عدا لدى تركين تد صرت قلبها ما يا وحاصر أن هذا ورت دي بوهشين سينا لقى قبنا ويا وحلا وحاصر أن دي بوهشين سين هذا سبب تلا قبنا أي تهاي لكن قد لا دول قادم دانو إن يدك لك قف على هاي تمسول دولة ديدا أما حلبان إنه واحد قدبو وحلا دول قادم أما أدنا وحا إسكاله أدا وحا إسكالة قف كسو أدي جي عيدن كاسا إسكالة وأدا عنكو هاي سنو مدحويني مدحويني هوري كونفور قلبيت لفتا قرين ماركا وحا سو لان إن ديبو هشيسين لغا قبتو كونفور قلبيت ورنميستيران وداد كيدو هشيسيهين ووحوان أكسن محالا كو هشيو مامول رنميستيران رستو أيان هادا شركان أنرجينينا إنو محالا يتو خصو لما هادو أرين كيسا شركاس ودا دينا يو أما ومحل عارتي ده لا قدومي أبارة. أنا ما صدق قدوم بين فرينت هذا يا رب إنه عندك يسون أنا كده أوجع شو. and فرينت هذا هرتا and لبا قايب يكو وجهه أنت هاي قايب توجو هري هرتا بولشة ده غير كونفور قلبت لما أنت ده حواي وحنوسو جدينا يا إن ليس كدوب نادو عمر والبنا شرعية ده شرعية ده لا دورو دستور ك وحن عنا كدوب ده إنه وحن قلها ميدو مشرحين تاي كدوب ده يعني نو حي تاي إن كونفور قلبت قرالاسا أن لو هرسيدين شرعي غاسي دستور غاسي إن لغو دغمو شرعي غاسي لدورو محالا عد والبو أمامو نقونيس شرعي غنو دورو بري قف والبو حربائنو وح نقضو شرعي غاسي ندورتا قود هرير كونفور قلبت وحان لاي هرتا عنسكو دوبنانو شركات ديبو أشيسين تنو حان رجينا يا إن حديد لبو ونعكسن لومرو إنو وح ونعكسن كسبها كان لبات وحاواي أن ربو إن أن هلكا أوجي رير شبه الله هوس غير شبه الله هوس لما أنتو دو حاواي بيلاها كلا دوان قبيل والبو شبه الله هوس دقنها هادو لفولة دقناو عالشة دقناو دقناو أفقوي إلا إيو ماشي وشي شاسي سبلا علي إبراو إلا إيو قريولي ماشي تربت الله شبه الله هوس كدقناو كونفور قلبات أيا شبه الله هوس ودنا حقوق دالة تبانا يو شبه الله هوس إي تبانا يساني كونفور قلبات دان حد الله بسايو وحن بلان إذن قادينا إن كونفور قلبات أو رير شبه الله هوس أي حقوق ذا كهلان أو أي سن عندنا قدوة فريسانين حقوق ذا أي ليهينو ساعة رير والبوح أوليها قبل كان واحد أمودانيها إن أنصار دي عينو ميسك أنصار سارن هدي برنامج كاسن اللي أقلان وايو أو رير شبه الله هوس حقوق ذا أي ليهين أي اسكو ديان داد قار إني هور استاغان إن أنا أنقا كييلين شبه الله هوس أو ميدا داد كيدو حق أي ليهين هلا بيل والبوح أي ليهداش aan anaga u taaganahay waana arrinka ugu weyn aan maxaal dhaayto marka laga tago koonfur galbeed guud ahaan matalaadeed marka laga tago shabeelada hoose inaan deega meeshaas ku matelno ayaan sababta madaxweynaha ku xeyn kaan isugu soo sharaxay xaq dambo shabeelada hoose ka maqnaan doono ma jiro cabashada ee qabaan reer shabeelada hoose oo dhan shirkaas dib u heshiisiinta geyn doona arrinkaasna miiskan soo dhigi doona waana qasab tabashada reer shabeelada hoose إن واحد لا يقبض إلا قبر جاية نملة. حسين الشيخ محمد هذا وما سنت. هذا وما سنت هاي وقال تي فينا وما هذا علينا. وليسو. خلاص.